بسم اللہ الرحمن الرحیم۔ میں کاشف شبیر تے تساں تکنے پے ہو کوٹلی نی آواز۔ تے اج اساں اس لے پھگواڑ موڑا موجود ہاں۔ تے پھگواڑ موڑا والی کشمیر ہوٹل ہے۔ کوٹلی توں جلے تساں نکیال جانے ہو تے اے تقریباً کوٹلی توں 6-7 کلومیٹر نے فاصلے توں بعد اک والی کشمیر ہوٹل اچھنا۔ تے اتھے نی بڑی مشہور دال وی ہے، چکن کڑاہی وی ہے، دیگر چیزاں ہیاں۔ گو اساں آستے اج جڑے اس والی کشمیر ہوٹل نے جڑے مالک ہے، اسماعیل گجر صاحب، انہاں ساڑے آستے اک خاص قسم نا انتظام وی کیتا سا، جڑی تساں پکچرز دسن، شاید میں دساں اگر تے تساں نے منہ چ ہن وی پانی آئی جاسی، کیونکہ اگر چوری نا ناں کنو نا، چوری کھاؤ پاویں پھگواڑ موڑا، لیکن بولی امریکہ چوں ہی ہے۔ تے جناب اسماعیل گجر صاحب، بہت شکریہ، تساں اساں کی وقت وی دتا۔ اے دسو جی، اے والی کشمیر ہوٹل کدوں نا قائم ہے؟ تے اس نی خاص خاص چیز جڑی مشہوری نی وجہ بنی کیا ہی ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میں تمام میڈیا نمائندگان کا شکریہ ادا کرتا ہوں۔ یہ تقریباً اساں جناب ہوٹل آ 2017 تو گئے تے۔ ویسے تو ساڑے کزن بھی یہ پار سامنے ہوٹل کرنے پے نے، المشہور دالی والا ہوٹل آ انہاں نا۔ لیکن انشاءاللہ دال ساڑی کھاسو تو انہاں بھی بھلی جاسو۔ تے اس تو بعد چکن کڑاہی ساڑی بہت مشہور ہے، کڑھی پکوڑا ساڑا بہت مشہور ہے، دال چنا بہت مشہور ہے۔ تے انشاءاللہ ایک باری ایسو تے لطف اندوز ہوسو۔ اے اسماعیل صاحب، جڑا تساں اے چکن کڑاہی، یہ وہ، اے تے جدید دور نے کھانے نو، تے ساڑا جڑا اسپیشلی دیسی کھانے نو، او وی اتھے اویلیبل ہیں؟ جی جی، کڑھی بہت مشہور ہے ساڑے اتھے، دیسی کڑھی۔ ٹھیک۔ تو انشاءاللہ کڑھی کھانے واسطے لوگ بہت بہت دوروں اچھنے۔ اچھا۔ ساڑی کڑھی کھانے واسطے۔ دال چنا تاں بہت پہلے نی مشہور ہے نا۔ ٹھیک ہے۔ لیکن کڑھی جیڑی ہے نا، کڑھی کھانے واسطے اساں نے لوگ، اساں کڑھی اسپیشل ڈش جیڑی ہے نا، اساں کڑھی ہے زیادہ۔ کڑھی۔ موسمی اعتبار نے نال گرمیاں اور سردیاں نے وچ، اور ہن سردیاں نا، شدید سردی نا موسم ہے، اس وچ کوئی خاص قسم نی آئٹم وی تساں رکھی ہوئی ہے لوگاں واسطے؟ چکن تکا ہے، چکن پیس ہے، چکن کباب ہے، بیف تکا ہے، بیف کباب آ۔ تے اس تو علاوہ المشہور زیادہ ساڑی چکن کڑاہی ہے۔ چکن کڑاہی مشہور سردیاں نے میں۔ تے مزید جڑے کوئی لوگ اساں کی تکسن، تساں کی سنسن، کوٹلی نی آواز نے نال، تے انہاں لوگاں واسطے کیا پیغام ہے جڑے لوگ اتھر سفر کرنے واسطے اچھنے، تے والی کشمیر ہوٹل نی طرفوں انہیں کیا پیغام ہے؟ اساں آخنے جناب، وہ ایک باری اچھن اتھے، تے جڑی چیز بھی کھاسن، جے مزہ نہ آیا تے پیسے واپس، پیسے واپس، پیسے۔ تے مالک بٹ صاحب ساڑے نال موجود ہے۔ مالک بٹ صاحب، اچھا، اچھا، اچھا۔ مالک بٹ صاحب کی تاں چوری بھی لبھی۔ تے چوری نا ذکر زیادہ اساں اس وجہ تو نہ کرنے کہ چوری زیادہ اتھا اویلیبل نہیں ہے۔ تے انہاں بلکہ ساڑے آستے خصوصی طور پر بندوبست کیتا سا، اسماعیل گجر صاحب۔ مالک بٹ صاحب، تساں اتھا کھانا کھادا، بہت جگہ پر تساں پاکستان آزاد کشمیر نے بہت سارے ریسٹورنٹ، ہوٹلز تکے، سنے، کھانا کھادا، تے اج والی کشمیر ہوٹل نے حوالے نال تساں کیا آخنے؟ کاشف بھائی، شکریہ۔ اج اتفاق نال اساں نا اچھنا ہویا اس ہوٹل پر، سپیشلی انہاں جڑی خلوص سا نا جڑی چوری بنائی ہوندی، اور واقعی یاد تازہ ہوئی گئی کہ پرانے دور وچ جڑی دادی یا اماں بنانے ہونے سے، پتہ لگا کہ واقعی اوہے چوری شکر آلی اور بڑی خوبصورت بنائی۔ تے میں یہ پوچھنا چاہنا سا، کمرشلی بنانے یا خالی اساں واسطے بنائی اس نے؟ جی۔ وہ پتہ لگا نہیں، خالی ساڑے واسطے بنائی اس نے۔ تے لیکن اج تساں بٹاں آلا کم نہیں دسیا، چوری کھائی تے جڑی انہاں باقی چیزاں، مثلاً چکن کڑاہی سی پئی وی، تے چکن کڑاہی اسے طریقے نے نال اتھے کھلتی بیٹھی وی رہی، اس کی تساں پچھیا کوئی نہیں۔ چکن کڑاہی نال گل چوری آلی آئی تے پھر چکن کڑاہی نی گل ختم ہوئی جانی سی، ہے نا۔ چکن کڑاہی سوانی کوئی چوری کھائی چھوڑی، لیکن چکن کڑاہی وی انہاں نی بہت اچھی بنتی سی۔ باقی دال انہاں دتی، جڑی جڑی ورائٹی سی، ویسے بڑے مزے دا، مزے نی سی۔ اور بیسیکلی جڑے لوگ کوٹلی توں نکیال جانے، اساں انہاں کی ایک واری ضرور آساں کہ نہیں، ٹیسٹ ضرور کرو۔ اسماعیل گجر صاحب جس طرح خود ٹیسٹی بندے ہونا، اسے طرح انہاں نے ہوٹل نی ٹیسٹ بھی اسے طرح نی ہے، میٹھی ٹیسٹ ہی ہے۔ بہت شکریہ مالک بٹ۔ زاہد بیگ صاحب، ایک تے کھانے نے حوالے نال تجربہ بھی رکھنے، تے ٹیسٹ نے حوالے نال بھی تجربہ بہت رکھنے، کیونکہ کوٹلی تو کنی تے کراچی تک انہاں بھی ہوٹل کوئی نہیں چھوڑیا۔ تے اج اسماعیل گجر صاحب نے ہوٹل پر موجود ہے، تے چوری بڑی تواخے نے وچوں اپنی پلیٹاں وچ شفٹ کرنے وچ بھی انہاں بہت پہل کیتی سعید بٹ صاحب۔ تے اتنی جلدی نہیں کہہ سی کہ ککڑ اتھے پیا ہوا رہیا تے چوری آلے پاسے لگی ہے جناب۔ کاشف شبیر صاحب، ساریاں توں پہلے تاں میں اسماعیل گجر صاحب نا شکریہ ادا کرساں کہ انہاں تساں نی صحت یابی نے حوالے نال اساں کافی عرصہ پہلے وی دعوت دتی سی۔ اساں اک ادھے رستے چوں پچھلی واری واپس گئے ساں، تاں اج جناب اساں اتھے پہنچے ہاں، تاں انہاں بڑی خوبصورت چوری نا اہتمام کیتا، اور او چوری ماشاءاللہ میں سمجھنا کہ کراچی تک او چوری نظر نہیں آئی جیڑی اج انہاں چوری کھلائی ہے۔ تے بڑی اچھی چوری سی۔ تے والیٔ کشمیر ہوٹل جیڑا اے پھگواڑ موڑا، اس نے وچ جناب مختلف چیزاں اویلیبل ہن اور ہوٹل اپ ڈیٹ ہویا، پہلے کولوں اپ ڈیٹ ہویا، ہن جناب صاف ستھرا وی ہے، معاملات وی ہن اور اس ویلے جیڑا نا انہاں نا سٹاف وی موجود ہے۔ تے میں سمجھنا ہے کہ اے بڑا اچھا ہوٹل ہے اور اساں اپنے ناظرین کی آکھساں کہ والیٔ کشمیر ہوٹل نا ضرور وزٹ کرو۔ تے اسماعیل گجر صاحب نی میزبانی نا بہت شکریہ۔ تے ہن تساں کی اساں ملانے آں سعید بٹ صاحب نال، کیونکہ سعید بٹ صاحب نیاں جیڑیاں کھٹیاں مٹھیاں تے چوندیاں چوندیاں تے سوہنیاں سوہنیاں گلاں ہونیاں نا اپنی زبان وچ، اساں فیر اپنی زبان وچ گل کرنے آں، جھکی جانے آں، کدرے کدرے پھسلی وی جانے آں۔ تے اک کوٹلی نی آواز نی اک خوبصورت پہچان سعید بٹ صاحب۔ اج جیڑا اے والیٔ کشمیر ہوٹل پھگواڑ موڑ ہے، اے آئے سعید گجر صاحب اور اسماعیل گجر صاحب نے ہوٹل پر، تے انہاں کھانے نے وچ کیا محسوس کیتا، تے اسماعیل گجر صاحب نے نال ملاقات تو بعد انہاں کیا محسوس کیتا، دوئے جواب دیسن جناب سعید بٹ۔ دراصل کاشف شبیر صاحب، اے جیڑا تساں سوال پچھیا نا کہ محسوس کیا کیتا نے اسماعیل گجر صاحب نال ملی تے کھانے نال کھائی تے۔ کھانے تے اسماعیل گجر صاحب کی، یعنی کہ ہن میں دسی نہ سکنا کہ کھانا زیادہ لذیذ سا یا انہاں نا جیڑا پیار محبت سی، او زیادہ یعنی کہ پسند آیا۔ تے کھانا وی بہت اچھا سی۔ اس تو بعد اسماعیل گجر صاحب تے ہے ہی پسندیدہ شخصیت ہن اتھے نی، تے ہر دل عزیز ہن۔ تے انہاں جیڑی چوری بنائی جاندی ہے، اس نے حوالے نال انہاں آخیا کہ میں سپیشل بٹ صاحب تساں نے مارے بنائی جاندی ہے گھروں، تے اس پر میں انہاں نا شکریہ ادا کر رہے ہاں۔ تے چوری بہترین سی، تے کھانا وی بہترین سی، تے اسماعیل گجر صاحب تے ہے ہی بہترین ہن نا۔ بہت شکریہ، تساں اساں کی تکیا والیٔ کشمیر ہوٹل پھگواڑ موڑا تھوں، تے اے تکنے وی رہسو تے کمنٹ وی کرسو، لیکن ایک گل نہ بھولیا ہے، جس لے کوٹلی توں تساں نکیال جانے ہو، پھگواڑ موڑا اچھنے ہو، پھرنے تھرنے آستے، جس لے وی تساں ادھر اگے جانے ہو، پناگ جانے ہو، تے والیٔ کشمیر ہوٹل پناگ اس کی نہ بھولیا ہے۔ اتھے اچھے دال وی کھایا، چکن کڑاہی وی کھایا، کڑھی پکوڑا وی تساں لازمی کھایا۔ ہن اپنے میزبان کاشف شبیر کی دیو اجازت، تے اللہ نگہبان۔